عليكم البنات، نتمنى يا ربي يلقاكم هذا الفيديو بصحه جيده. اليوم البنات بغيت نوجد معكم واحد نقولوا بغيوش، هو سميتو شينواز، بغيوش شينواز Le chinois. Voilà les chinois, elle est très bonne, تيبغيو بزاف الوليدات. C'est une sorte de brioche avec de la crème pâtissière. Voilà, وساهل بزاف ساهل. نتمنى تجربوه يعجبكم البنات، وما تنساوش الى عجبكم الفيديو، عجبتكم الطريقه، ما تنساوش باللايك والابوني. وكنشكركم بزاف بزاف البنات اللي تيدعموني تيشجعوني بزاف، بارك الله فيكم. ولا البنات دابا غادي ندوزو للمقادير. Si vous aimez la recette, abonnez-vous, mettez un commentaire et partagez. Et n'oubliez pas le like. فوالا البنات غنقصوها قدامكم وتشوفوها كيفاش كتجي بنينه في ليغوتي، كتجي يعني بلا كريم باتيسري. فوالا ها هي البنات كيفاش كتجي بنينه ورطبه هكا. نتمنى تجربوها وتعجبكم البنات. ها هي درت هذه درت عليها السكر. فوالا يعني لا ميم غوسيت. هذه على بروشان فيديو ان شاء الله. بسم الله. غادي نحتاجو On va utiliser 450 غرام فرينه، 450 g de farine, 60 غرام سكر سنيده، 60 g de sucre, معلقه كبيره ديال الخماره د العجين 15 غرام، 15 g de levure boulangère ou une grande cuillère, جوج بيضات، 2 œufs, 100 غرام زبده مذوبه، 100 g de beurre fondu, شويه د الملح، un peu de sel, كاس د الحليب دافي، un verre de lait tiède ou 12 centilitres. بسم الله. غادي نديرو الخميره ديالنا، نكبو عليها الحليب باش ترطب. On va mélanger la levure boulangère avec le lait tiède. بسم الله. نديرو البيض ديالنا. فوالا On va mélanger les œufs مع السكر avec le sucre شويه الملح. et un peu de sel. فوالا ensuite غادي نديرو الزبده مذوبه. فوالا Ensuite, on va mélanger le beurre avec الخميره ديالنا مع الحليب avec le lait et la levure. فوالا غادي نخلطو عاوتاني. On va les mélanger. فوالا بسم الله. دابا غادي نديرو الفرينه ديالنا. On va rajouter la farine. فوالا غادي نشونجي هذا. في الاول ترومبيت درت هذا نشونجي على الطريق. تبغوا ديروا بالضرب اليدوي بيدكم سيميو. فوالا Vous voulez faire avec vos mains ou avec le robot, c'est la même chose. فوالا فوالا نكبو الفرينه تاعنا. On met la farine et on va mélanger. On se retrouve après. فوالا بسم الله. دابا ها هي العجينه ديالنا موجوده. Notre pâte est prête. فوالا Voilà, elle est un peu collante. bien. Voilà. Elle est comme ça. Elle est très bien. Voilà, دابا غادي نخليوها هكذا ساعه ديال روبو. On va la mettre au repos pendant 1 heure. Voilà. 1 heure. Pendant 1 heure.
Donc on va la laisser au repos. Et on se retrouve dans 1 heure. فوالا نخليوها ترتاح ساعة. Voilà. Pour la crème pâtisserie غادي نحتاجو Pour la crème pâtissière, on va utiliser نص لتر د الحليب، 1 demi-litre de lait, 45 غرام مايزينا قريب 3 معالق كبار، 45 g de maïzena, 100 غرام سكر سنيدة، 100 g de sucre, 15 غرام سكر فانيلا قريب 2 ساشيات، 15 g de sucre vanillé, اي 2 بيضات. 2 œufs. بسم الله على بركة الله. غادي نخلطو البيض مع السكر. On va mélanger les œufs avec le sucre نحط السكر فانيلا et le sucre vanillé. Après maïzena. Ensuite, on rajoute la maïzena. Voilà. نخلطو مزيان. غادي نديرو الحليب، نخلطو الحليب. Et on rajoute le lait. Voilà. فوالا ودابا غادي نديروه في كاسرون ديالنا هكذا ونديروه يطيب. On va le mettre à chauffer. فوالا غنديروه فوق النار، نبقاو نحركوه حتى يبدا يتقوق، يكون جمع راسو هكا، يكون تجمع. فوالا ما نغفلوش عليه باش ما يتحركش لينا لا كريم. On le met sur le feu doux, pas trop fort, sinon la crème va brûler. فوالا حتى يكون لا كريم ديالنا هكا داير. فوالا صافي غادي نطفيو عليه. On va éteindre le feu. فوالا غادي نديروه هنا في الصناديق. On va le mettre dans un récipient. Voilà. غادي نغطيوه بلاستيك. On va le recouvrir. فوالا نديروه في الثلاجه حتى يبرد لينا والعجينه ديالنا تكون موجوده. ابخي Et on va le mettre au frigo. فوالا غادي نحتاجو الزبيب، العبار اللي تحبوا ديروه. انا عندي بحال هكا الغرفيه هذه ما معمراش. On va prendre des raisins secs ou des pépés de chocolat, ça dépend. فوالا غادي ندير عليه الماء هكا. Si vous avez des raisins secs, فوالا vous mettez dessus de l'eau et vous les laissez.
فوالا هي العجينه ديالنا خمرات. Voilà notre pâte. فوالا Elle est bien montée. فوالا نرشو الطابله ديالنا بشويه الطحين. On met un peu de farine sur notre plan de travail. فوالا فوالا Et on va l'étaler. هي البنات بحال العجينه نتاع البغيوش هكذا، بغيوش ديالنا تنديروه. فوالا فوالا Vous voyez, elle est vraiment très grande. فوالا هي لا كريم ديالنا. Voilà notre crème pâtissière. ولا البنات نقول لكم واحد النصيحه، سمحوا لي، كي نغطيو بحال هكا لا كريم خصنا نديرو عليه بحال بلاستيك، خصنا نغطيوه هكا باش ما يرجعناش عليه الماء. Quand on recouvre la crème, Voilà. il faut que le plastique touche la crème. Sinon après il y aura des petites gouttes d'eau. Voilà. Donc là on va la fouetter. Pas beaucoup, juste un peu avec la main. À la main. On fouette. Voilà. Et ensuite on va venir l'étaler sur la crème. Voilà. Il faut bien que la crème soit bien recouverte. فوالا هكذا تيجي هكذا البنات. Voilà. Ensuite, On nous a on prend des nos raisins. raisins secs. فوالا غير حنا درنا عليه الماء، رقدناه واحد شويه، واحد 15 مينوت هكا ما كاملاش. فوالا صفيناه من الماء. تبغيو ديروا الشيكولا، ديروا Les pépites de chocolat. اللي تحبوه ديروا فيه هكذا سي بيان. Après, c'est à vous de personnaliser votre pâte. De faire ce que vous voulez. Voilà. On va débarrasser tout ça. Ensuite, on va venir la prendre sur les bords et la rouler. Voilà. دابا غادي ناخدو هكا الباطه ديالنا. On va commencer à la rouler tout doucement. نبقاو ندوروها بشويه هكا.
هكا باش تجينا مواتيه هكا. فوالا فوالا دابا عندنا المول ديالنا هكذا. On prend notre moule. Il faut qu'il soit rond. درنا فيه شويه الزبده هكذا، غادي نفرشوه ببابي سولفيزي. On va beurrer le fond et mettre du papier sulfurisé dessus. Ensuite, on prend notre couteau et on va commencer à couper la pâte. فوالا بسم الله على بركة الله. فوالا فوالا البنات باش يعطينا هكا. Il ne faut pas qu'il soit trop gros, sinon après ça va déborder du moule. Et on les pose un par un. فوالا يعني كيجي غزال، تيجي بنين بزاف. هاد لا كريم سي با غراف، الا جا لها هكا لا كريم سي بيان. الوليدات كيبغيوه بزاف بلا كريم. فوالا فوالا نمشيو هكا نقطعوها نديروها ها. ولا البنات دابا غادي ناخذ واحد شويه د الحليب، شويه ماشي بزاف، غادي نديرو عليه البيضه. On va prendre un peu de lait et on va mettre un œuf dessus. فوالا غادي نجيبو البيض تاعنا وغادي ندهنوه باش يكون عنده شويه الكولور ذهبي كما نقولوا. فوالا On en met un peu par-dessus. Il faut en mettre un peu, pas beaucoup. فوالا فوالا هكا البنات نخليوه شويه يرتاح حتى تطلع شويه عاوتاني العجينه ديالنا تطلع تخمر شويتات، هابخي عاد ندخلو الفران. On va le laisser un peu reposer et après on va le mettre au four. فوالا فوالا البنات هي العجينه ديالنا بعد ما خليناها خمرت ارتاحت واحد 15 مينوت هكذا. On l'a laissé 15 minutes reposer. فوالا دابا غادي ندخلوها للفران ديالنا باش طيب. On va la mettre au four à 180 degrés ou thermostat 6. فوالا 180 غرام 180 باردون 180 درجة الحرارة 180 هكذا. فوالا غادي ندخلوها للفور. ولا البنات غلط 180 درجة الحرارة 180 لمدة 25 دقيقة 20 دقيقة، وحتى تشوفوها طابت تحمرت الوجه ديالها تحيدوها. Quand vous la verrez qu'elle est en train de dorer, qu'elle ait une belle couleur, vous la retirez. وانا البنات العبار اللي درت عطاني جوج نتاع هكا بغيوشات. انا درت هاد الطاوه هذه درت لها هاد السكر هذا انا فتلته بيديا. فوالا تحبوا ديروا له هكا بحاجه يعني كل واحد والاخر تاعو الذوق ديالو. انا درت هذه زوقتها هكا بالسكر، بغيتو ديروا
اللوز ايفيلي بغيتو ديروا شنو ما بغيتو ديروا. فوالا هاد السكر انا درتو، انا فتلتو بيدي. دابا ندير لكم الفيديو ان شاء الله كيفاش فتلتو. En fait, ce gâteau, on lui a mis des petits cristaux de sucre dessus pour que après, bah, il soit un peu plus sucré.